السلام علیکم دوستو، میں محمد عمران تے تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل سرائیکی بوائے۔ دوستو، کیا حال چال ہے؟ طبیعت صحت ٹھیک ٹھاک ہے؟ میں محمد عمران تے تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل سرائیکی بوائے۔ بھل ویندے وے نا، میں آپ کئی کئی واری بھل ڳیا۔ کئی واری لوکاں دا ناں آکھ ݙیندے سے، چینل دا ناں ہی بھل ویندے سے۔ اگر تساں سپورٹ ایویں کیتی رکھی تے ول ساکوں تاں سارے چینل دا ناں بھلݨا ہی بھلݨا ہے۔ یار سپورٹ کریسو، سرائیکی ماحول صرف ݙکھا سڳدے ہیں بس۔ ساݙے کول صرف دیہات یعنی کہ ولیج، گاؤں، اے ماحول ہے بس۔ سرائیکی کلچر، سرائیکی رنگ، سرائیکی سنگت، سرائیکی وسیب، سارا کجھ یعنی کہ اے نظام ساݙے کول ہے، روہی دا نظام، چولستان دا نظام۔ اساں صرف تہاکوں ایہو چیزاں اڳاں ݙکھاوݨیاں ہن، کلچر ݙکھاوݨے سرائیکی۔ ساکوں سپورٹ کریسو تاں انشاءاللہ تہاݙے کیتے مزید اچھا اچھا ویڈیو آسن۔ تہاݙی سپورٹ دی ضرورت ہے۔ میں ہر ویڈیو دے وچ ایہو ڳالھ کرنا کہ ساکوں تہاݙی سپورٹ دی بہت ضرورت ہے۔ تے مہربانی کریسو، ساکوں سپورٹ کریسو۔ تے اساں انشاءاللہ تہاݙے کیتے اچھا اچھا ویڈیو گھن تے آسوں۔ تہاݙے کیتے سرائیکی سنگت دے، سرائیکی کلچر دے، مال وغیرہ دے، روہی دا نظام، اوکوں یعنی کہ سارا ٹوٹل گائیڈ کریسوں، پوری ویڈیو بݨا تے ݙکھیسوں۔ حال تاں ویڈیو بݨینے چھوٹی مختصر، کیونکہ نواں نواں اساں ولاگ سٹارٹ کیتے تے تاں وجہ توں انہاں ٹائم تھوڑا گھٹ کیتا ہے۔ انشاءاللہ اڳاں مزید جیویں جیویں تہاݙی سپورٹ ودھدی آسی، ٹائمنگ کوں اساں زیادہ ودھیسوں۔ ملدے ہیں اڳلی ویڈیو چ۔ اللہ حافظ۔